billahi minash shaitani rajim bismillahir rahmanir rahim mishna mushtaq ahmed yigu jamia majid yigu mohalla pet chul bu volunteer kaam karan khukur pet me bahut do petan yak me gaadi tham so free ash rat islam university amkan aaz bei kyan ladko wini petan khu petan shar petan yas man doctor kharshid nas call kar me wat tor gaad tim me islamic university mun kesam bus present as mas tachi bus bei akle request karan zuhur sob sho khu زبردست تعاون تم اچھا کران منسپلٹی کھیو منظور صاحب خاص کر ایگزیکٹو آفسر تم کال کر پی تم تحصیلدار صاحب نئی تحصیلدار صاحب تمو تر زبردست ہیلپ اچھا ڈاکٹر صاحب ڈاکٹر خورش صاحب کور مدد بہت بیک لٹ رکویسٹ کران ان تو اخس نبر پہ آمت تم پیتو دون ہفتن پیتو گھر تھی کیاز کہ یت من کہ اچھے راح تہ یو تنس اوتر تنس تم یہ تک چک اپ پہ پہ کچھ دی بات پران یل کیا کرنا اس پہ تمہیں پتہ ڈاکٹر صبح پن چک اپ کرتھ ون تم کیا کرن بی اگر کھیو کان یسان کان ہیلپ کرن گاڑ دین کی دین سہ کر سانے کنٹیکٹن پہ کال اس ونو تمہیں گاڑ سوزو کیاز کہ بس کن زنس گاڑ زیتن بس پن پان ترا رسکی مزہ بیس کہین تک اگر میون پان اللہ تعالیٰ میون پان گھس مگر بس بس ات کیا ونان امہ خاطر کر اللہ تعالیٰ رضا خاطر کر یہ اگر سون کھیو بچہ سالم بچہ مین ضرورت بہ وات پریت کن جائے چاہے جس صبح ضرورت تحصیلدار صبح بہ وات پریت کن جائے کیاز کہ بس بیک تھی بہو گھرن مز بہ واتنا ہوم ڈلیوری گھر کیا چھو انن تھی تھی ما نیرو بس نا کن زنس کی پرواہ اللہ تعالیٰ رضا خاطر ہیکو یہ کر پریت کھانے کی کر باقی وسلام Is it? Is it?